السلام علیکم گلیں چاروکاں۔ واجہ دوشی مئے کرا ہور بیتگ، طوفان بیتگ، سجے دکان مکان پورنا آپا۔ اش۔ اے کمبل درو آپا گونا۔ اے بارے کمبل سستا نہ دا، ور بزیریں یکی دو۔ ہاں، سنی دیوال۔ اے واجہ دکان پٹھان اے، پوریں آپا۔ کمبلاں وارث وپا بیا، کمبل زیرے بیا۔ سلام علیکم چاچا، جوڑے؟ چونے بارے؟ برباد کتا شمارا؟ دوش تو کجا بیتگے؟ دکان توکا؟ گوشت ہو۔ چاچا، یہ شما واپس کوٹی ہے؟ اڑے، شما چطور واپتگے دوشی وڑا؟ اے واجہ مردان واپس کوٹی ہیں، شے پور بیتا، چو آپا توپان بیتا، اڑے۔ گڑا چاچا شما دوشی ذلیل بیتگے، کجا چاتا؟ دوشی واب نہ کپتگے، ہاں؟ شما آخر چاتا نشتے واپسگا؟ السلام علیکم۔ جوڑے تو ڈاڈے؟ چون بیتا دوشی تی کرا بارے؟ آؤ، پریج مریج درو آپا پور بیتگے نا؟ پیسہ میسی نہ برتگاں گو؟ 60,000 کلدار آپا برتا۔ کم برو مندی کا چار ہے گڑا۔ او، شما ادا تک آپ بیتا، ہاں؟ تو گڑا ظلم بیتا شما سرا۔ پریجا انی چالو مکا، ایر کر روچ سرا۔ السلام علیکم۔ یہ واجہ کئی دکان ہے؟ یہ واجو ہے گے؟ چچو پٹرول میٹرول شتا شما نا؟ دو ہفتہ دی؟ تو ناشتہ نچارتے ہیں گڑا؟ او شما تباہ ہے گڑا۔ کئی بسیں ڈنڈائی ہے گے؟ ہاں غلام، چون ہے تو ٹائٹ ہے؟ برابر، خیر وش دیگه۔ ہاں، تو چون ہے بارے تئیگا؟ میں والا حالت درو خراب کیا، پریج مریج درو آبا شد، سلندر آب برد، پلیٹ، پنجل، منجل، ہر چی بیتا درو برد۔ درست چی ٹیم آتکا تی کرا آپستا؟ چی ما ایشا بانگا قریب تا ما آپ وقت ندا۔ ہچ۔ ہچ وقت ندا، تو ما گونی رو ماندم، تو آپ برد۔ گونی چیز کو ما برد مزاحر کو، ادار چیز کو۔ درو دیوال میوال، الماری منماری درو۔ السلام علیکم۔ جوڑ شما ڈاڈے؟ رحمان جان، ترا باری چی نقص بیتا؟ اللہ شکر، بس مردم بچتگا، ما بچتگا، ہو، ہو۔ یار شما۔ اے رحمت بشانہ ای ارے۔ او درو ٹیم نہ رستے تاکہ ما کوٹی اتکو، پدا در اتکو، بس آپا پر بی۔ او۔ او پٹھان بازی، پٹھان سامان برتے ہیں، اڑے نا۔ نیم کباڑی پورا برتگی شی ہے۔ کباڑی نیم گار کے، کباڑی ماس پانتا۔ ہاں۔ کچا کوٹی، کچا ایشی بان، اے نہیں تے دوشی گدریا، گدریا۔ ہاں، چطور، چطور، چطور کا؟ اچھا، چو بام بوڑا پورا ترکے نہیں؟ ہاں، شمے کوٹی؟ ہاں، ہاں، بام بوڑا پورا ترکتا، ہم کوٹی سرا۔ ملک مئے تباہ ہیں، ہمشی شما گندگا ہے، ما شما پیش داران ہیں۔ ہچ نہ اشتا، سجے مہلوک تباہ کتا یا آپا دوشگیں۔ السلام علیکم راشد جان، چون ئے تو؟ تو بارے حالاں دے۔ یہ دکان کئی گئے؟ چوشیں؟ اللہ رحمت اتکا۔ او اللہ رحمت بیشک اتکیں، بارے بازیں نقص داتی اڑا۔ ہاں نثار جان، چون بارے پریج مریج ہاں حالانکہ اے سامان آپا برتگاں دوشی۔ چاول و شکر درو آپان توکاں۔ رویں بارے ہمارے نزدیک حالے گرنی۔ بلے مردمان شیطان حراب ہے، میں جندا جنا گتے۔ یہ کوٹی دوشی کپتا۔ جے شما ملکا میگا گندگا ہچ نہ اشتا غریبان واسطہ بیچارگاں دکان مکان شدرو پروشتگاں تباہ ہیں۔ سجیں بازار سیلاپ ہیں۔ بلو ہیں وجہ مند بلو۔ دوشی اشیا اندازہ اشا شروع کتا داک شپ 1 بجا۔ السلام علیکم۔ چون شما ٹائٹ ہے؟ ہاں، بارے حال کا تئی کوٹیاں آپ اتکا؟ ٹائر پور بیتا؟ سامان مامان چی مان پٹرول ہے؟ گڑا نقص موکس۔ او، پٹرول میٹرول آپ نہ برتگانا۔ می۔ چاول برتگا تو کا؟ مرچی تو چاول آڑ کنے باہر گنتے۔ اے چاول کئے ہوا؟ شش رامو ہوا بہنے۔ رامو بہنے تو اے چاول کئے ہوا؟ ہاں؟ باز برتا، ہاں؟ اور بیتا، ہاں؟ السلام علیکم۔ چون شما ٹائٹے؟ ہاں، حالانکہ شما کوٹی برتا؟ سامان درو توکا ہے؟ سامان درو توکا ہے۔ ہاں، ڈانڈا۔ قصہ کن بارے سامان دارکتا ہے نا؟ شما ہمشہ درے کنگا آیا؟ عظیم گڑا کجے؟ لکی کو۔ ما دوشی نے اتکے پنر منری نکاش بانکو کباڑیا۔ یہ وجہ مولا جان ٹرانسپورٹ ہے۔ ہاں۔ سجیں کوٹی آپ ءَ دور داتگ، دوشی آپ سجیں کوٹیاں کشیں۔ یہ مردم درو بیچارہ نشتہ کاراں، ساماناں کشگاں کوٹیاں توکا۔